دروت و پرمہرے سلام منی مڑادارے چاروک و گوشداروکاں، من شمے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا مزنیں گشندیان ءِ لہتے نوکیں سوتان ءِ بابت ءَ سرپدی دیاں۔ بزاں کہ شاہجان داؤدی و کامران داد، زاہد فیض و اصغر مراد، توصیف راز، عادل شوہاز، جیہند فقیر، آسمی بلوچ و شبیر باکری، وہاب بلوچ، راشد سبز، شہزاد رحیم، باہڑ اسلم، راشد سبز، صابر علی بلوچ، اے درستیں گشندیان ءِ نوکیں سوتان ءِ بابت ءَ سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ راشد دیدار ءِ یک جوانیں شعری ءَ چہ۔ من تو دوئیں یکجا بہ بئیں، زند ءَ درہیں برجا بہ بئیں، باریں کدی آ روچ کئیت۔ من تو دوئیں یکجا بہ بئیں، زند ءَ درہیں برجا بہ بئیں، باریں کدی آ روچ کئیت۔ دستوں منی دستا بہ بیت، ہچبر چہ من گستا مہ بیت، باریں کدی آ روچ کئیت۔ درستا چہ پیسر ما گپ کناں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ، بزاں کہ توصیف راز ءِ نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن نیمگا چہ اولی سوتے اف من مباتاں تئی چماں شرابی، شاعر فراز ناز، کمپوزر توصیف راز، و دومی سوتے وعدہاں پروشے دروگے، شاعر منظور آدم۔ و اے دوئیں سوتانی تہا کیبورڈ جاوید نیاد، بینجو طاہر بلوچ، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ جیہند فقیر ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد، لاڈے لڈے لاڈے، شاعر وسیم عمرانی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ صابر علی بلوچ ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ چاپ و نازینک پل سالونک باسط فرہاد۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ راشد سبز ءِ پنچ سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ زبان گنگیں ندر پہ بلوچی زبان ءِ جوانیں شاعر محمد دیدگ ءِ نام ءَ۔ اولی سوتے دیم ءِ آدینکا، شاعر محمد دیدگ۔ دومی سوتے زبان گنگے، شاعر غفار مندش۔ سیمی سوتے منزل نئیت، شاعر مختوم شاہ۔ چارمی سوتے مرچاں گشے، شاعر ندیم جالب۔ پنچمی سوتے دل من داتا، شاعر محمد دیدگ۔ و اے پنچیں سوتانی تہا طرزنگار آسمی بلوچ، راشد سبز و سمیر رحیم۔ و اے پنچیں سوتانی تہا میوزک حسنین شوہاز، ردم راشد سبز، بینجو استاد رستم، مکسنگ ساجد میر لاشاری و عبدالحفیظ بلوچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ شاہجان داؤدی و کامران داد ءِ ڈیوٹ یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد، شاعر غفور محتاج۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ زاہد فیض و اصغر مراد ءِ ہم نوکیں یک ڈیوٹ نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ عادل شوہاز ءِ ہم نوکیں یک چاپ و نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد، شاعر غفور محتاج۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ وہاب بلوچ و راشد سبز ءِ نوکیں یک ڈیوٹ نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد، شاعر غفور محتاج۔ اسپیشل تھینکس نصر بلوچ، نجیب نور، نوید جان۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ شہزاد رحیم و باہڑ اسلم ءِ نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ شاعر غفور محتاج، پل سالونک باسط فرہاد، اسپیشل تھینکس نصر بلوچ، نجیب نور، نوید جان۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ بزاں کہ شبیر باکری و آسمی بلوچ ءِ نوکیں یک ڈیوٹ نازینکے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشملے پروڈکشن ءِ نیمگا چہ پل سالونک باسط فرہاد، شاعر عنایت سلیم، اسپیشل تھینکس نصر بلوچ، نجیب نور۔ و اش اتاں مروچیگیں ویڈیو ءِ سرجمیں سوت و اے درستیں سوت شمارا وشملے کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294 و سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بئے۔ اللہ ءِ میارے۔